السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ولی بوزو ازک بیان حضرت مفتی ایوب صاحب نقشبندی دامت برکاتہ بیان بوزو ضروری انڈرسٹینڈ چینل کرزو ضرور سبسکرائب برائے مہربانی کرزو ویڈیو زیادہ کھوتہ زیادہ شیئر حضرت امام بخاری علیہ الرحمہ یم گئی اخ روایت بوزنی واریا دور خبر وہ دل کا پکنس رت لو کا پکنس کیا ہوائی جہاز نہ ہوس ناصر علی توڑ یل وہ تت بستی مز ہانی سعودی سوزن بوزمت مگر یہ بنو دیو واسطہ پت کچو یہ یس بہ بوزا ڈائریکٹ تمس نش اور محدثین یہ کوشش کران سند گھ ٹوٹ گھن کیا سند کیا گھ گھن مثلاً یم شخص بوز یمس نش یم بوز یمس یم یم یمس نش یہ کران کوشش بہ بوزا ڈائریکٹ یمس نش کمس نش نام زرا وت یہ گھا سند ٹوٹ ام سی یہ مضبوط مان بہرحال اخ حدیث پاک یہ معلوم امام بخاری رحمس سفر کورن وار زیوٹ دوپن مے بوزمت یمس نش تم بوز یمس نش ام بوز یمس بہ کیا بوز ڈائریکٹ یمس نش یہ زندہ سفر کور ووت تور سہس گھر کہین معلوم کورن کہ حضرت کت گمت تمہ دس ساز گمت گر ثاڑنہ کیا گر اس ترمت جنگل گاس چن تو گر ان گو ام دت پیار بہ یہ شنا صلاح بہت گس ام دون جوانس اکس دا گوبر مے ہاؤ تو گر کپر گاس کھیون یت پاک بہ حس آو وات توتن پیس دور نظر مدانہ ات مزہ گر تو یہ محدث ام تو حلم تھوت وٹت کیا تھوت حلم تھوت وٹت تو گرس کران آلو پپ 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 آواز سس دور گر آو کم موجود آو گر ام موجود امس حلمس مز یات آم مکئی اردب مکئی یا موٹ کھینس اونمت گر آو پرزن پن مالکس یل گر نزدیک آو ام حلم یل تر مز نی کہین کرنس یت گردن تھا یا الس کت کرنس امس تھا تو درو روٹن وی گر وت گھس یتس کالس گو امس مہمان ست ملاقات السلام علیکم وعلیکم السلام ٹھیک پہ چھوس خوش پہ چھوس کت پہ امت تشریف بہ حس وار دور پہ کم موجود آئے حضرت فرموس اخ حدیث پاک اس میں بوزمت سہ تہ نش تو مے دوپ بہ بوزا ڈائریکٹ تہ نش مے بوزمت سہ مگر تر من اخ زواستہ کس حدیث پتہ فلن آ بالکل مے بوزمت فلانس نش بہت ات روایت کران تو بہ ہے ٹھیک ونت تو امام بخاری فرموس مے نا حس بوزن ضرورت مے چھ وی بوزن ضرورت فرموس کیا اگر بہس روایت کران تو بیت دور چھ آمت بس بہت آئس تمے موجود بوز مگر مے نا روت ٹھیک اعتماد ہے کیا مے کیا ہو نا گرس دھوکہ دیت تمس چاہے حلم تھوت وٹت پہ آلو آلو کر امیک مانے گو گرس دپان مے کی تھان حلمس مز یل گر نزدیک آو ٹھس حلمس مز کہین یہ گو نا دھوکہ مے نا رود اعتماد مے نا رود امیک مانے گو کہ حدیث پاک ون صحیح متقی پرہیزگار ممکن کہ تمس مہ آن دھیان تہ رودمت کی نا اسک مگر دپنس نا مے گو شک ون ون لٹن چین روایت کہین تو لہذا سند ہکن گھت مضبوط یا کمزور حدیث ہکنس کمزور گھت کہین توے موجود گھن نوزب اللہ امہ پہ حدیث ون کہ ہے یہ ضعیف مانی نا اور تمیک بوڑ ذخیرہ اخ کمن ہند احادیث ضعیفن ہند بیچ ضعیف حدیث پیو تیل تر یل سہ مخالفت کر صحیح حدیثس کا مطلب اکس چیزس مجھ لیکھ یہ ہسا حلال صحیح حدیث یہ ون یہ حرام دس نا یہ کرو قبول کی مگر اگر صحیح حدیثس مجھے تی آس ضعیفس مزہ کت مز تیل کیا قبول کرنس امچ مثال دمو اگر کان انسان بڑیومت آ دپو طاقت چھ زیادہ کی مگر انسان شا کن اہن بڑ آس موجود ما گو یہ نوزب اللہ رودم انسان کہین تو حدیث ضعیف کن سات معاون بنان قویس اگر تمہیں ضرورت چھ مگر معاون بنس